ٹہل قصہ، ببخشے کمو دیر بی۔ نی واجہ اصلی قصہ ہمشی کہ دوشی دو قسمت ہمے ہمودا جنگ بیتگا نا، ادا چہ پدا شروع بیگی۔ او۔ نی ہر قصہ نی ہمشی ایشی وا اقرار کو، ایشی وتی راز درو گوشتن ایشی۔ ایشی القصہ واجہ امیر ارسلان نامدار وتی واجہ جانی ششت و شستشو دات، خونی چہ وتی بدنا دیر کتنت و بالاخرہ قمر وزیر دست لباس شوکیں پہ امیر ارسلان دات و واجہ یک دستے اعلی قیمتیں لباس دا، امیر ارسلان لباس پوشتن، وتارا واجہ آرائش کت و سمبہیں وت قمر وزیری گوشت و جوان گوشی ہنی پادا برو من تماشا خانہ تا بگندیں چی بیتیں۔ امیر ارسلان چہ جاگہ پاد ات، ہنو کہ گیشتر مردم وپتگ اتنت، لہتے آگاہ اتنت و بالاخرہ امیر ارسلان چہ باغا قمر وزیر ڈنا بہ جلدی و چابکی وتارا بہ لوگا خواجہ کاووس ءَ رسینتی، کسی آئی ءَ مگندی۔ وقتی بیت کہ خواجہ کاووس و خواجہ طاووس چہ وابا پاد اتکتن کہ امیر ارسلان ءِ جستجو کجا رپتہ۔ خواجہ کاووس ءَ گوشت، من نزانوں اے جوان آخر مئے لوگا من خراب کنت۔ نزانیں دوشی دگہ چہ فتنہ برپائی کتہ۔ کہ آپتاو جوان امیر ارسلان نامدار چہ در عمارت طلوعی کت و اتک، چو کہ واجہ مچ پیما گوشی آئی دیما ظاہر بیت، لک بینا۔ سلام کت، خواجہ کاووس، خواجہ طاووس پاد اتکن، دیما تتکن، دست امیر ارسلان چکت و خواجہ کاووس گو فرزند، دوشی تو کجا بیتے کہ مارا چہ غصہ و خیال ہلاک کتا؟ امیر ارسلان تمام احوال بہ تفصیل بیان کتاں۔ آہ چہ نہاد خواجہ کاووس، خواجہ طاووس درات گوشتے، جوان الماس خان ہم کشت۔ گوشتی پس چے گوشے؟ بنشتیں بچارتینو؟ نہ۔ ما اگہ ما کشتیں، منی کشتگا۔ و شپگرداں ترا پجا نیارت۔ گوشتی، لہتیا بلکیں، لہتیا پجا نیارت۔ خواجہ کاووس ءَ گوشت، جوان، عجب سر ناترسی ترا ہست۔ یقین زانوں کہ مرچی پادشاہ ہر سئیناں مارا لوٹیت و حتما مارا کشیت، دگہ رہائی مئے محال انت۔ امیر ارسلان ءَ گوشت، خدائے کہ مارا چہ چنگ الماس خان نجاتی دا، نیلی انشاءاللہ کہ ما کشگ ببیں۔ قمر وزیر کہ نہ مرتہ، مارا نجات دنت۔ ہنی پاد آئی کہ بہ تماشاخانہ بریں۔ بہ تماشاخانہ رپتاں کہ امیر ارسلان ءَ لنگ بہ کمرا بست و بہ خدمت گزاریا مردمانی مشغول بیت۔ چہ آ طرفا صبح پوترشاہ بہ بارگاہ رپت و بہ تخت پادشاہی نشت و قمر وزیر و ایان تمام دولت امیران تمام اتکن، ہر یکے جا بہ جای وت آرام گپتن کہ چہ در بارگاہ گلگلہ گوگای واجہ چست بی۔ پادشاہ جست کو، شما کئے؟ گوشت، قربان بہ ما شپگردان ولایت ہستیں۔ شپگردیں ہمے ملک، ہمے ولایت ءِ دستیاراں الماس خانیں۔ دوشی 6 ساعت چہ شپا گوستگ ءَ الماس خان گوں 400 شپگرد ءَ ماں کوچہ و بازار در حال گردش ءَ ترگ ءَ بہ کوچہ، داں بہ کوچہ دہنہ میدان ءَ ما رستیں، ناگہان سیاہی چہ دہنہ میدان ءَ ظاہر بیت۔ شخصے لباس شبروی گورا کتہ تک و تنہا چہ میدان ءَ قدم ماں کوچہ ءَ ایر کنگ ءَ کہ الماس خان ءَ دیت، چند کلامی گوں آئی ءَ سوال جواب کت۔ گفتگو آہانی بہ نزاع رست، بہ جای بارگیں رست کہ الماس خان ءَ لوٹے کہ زہم بکشی، سیاہ پوش ءَ امان ندات۔ یک زہمی بہ پرکا الماس خان جتی کہ دو پارے کو۔ و ما چہ جای وت دراتکیں، تماماں زہمیں کشے حملہ ایں کت۔ آ سیاہ پوش وتارا بہ تنہائی بہ قلب ما جتی۔ نزدیک 100 نفر آئی ءَ قلم کت۔ چند نفری دگہ زخمی کت۔ بازو آئی ءَ چہ کارا کپت، نزدیک بیتگ کہ گیر بکپی کہ 13 نفر سیاہ پوش رستاں و جت ءَ بہ ما۔ آ سیاہ پوشاں بدر برت کہ 360 نفر چہ ما کشگ بیت و 30 نفر مئے زخمی کت۔ نزیک صبح بیت، تمام تتکاں۔ ہرچی ما ترتیں آ 13 نفراں چہ اثرے ما ندیت۔ ہنی اتکگیں برز شما برسینیں کہ نعش الماس خان ہم ڈن بارگاہ ما آرتا حاضریں۔ آ چہ نہاد پادشاہ درات نزیک و جانی چہ بدنا پادشاہ ڈنا بہ۔ چہ آ جماعت جست کہ شما آ سیاہ پوش پجا نیارت؟ عرض کت قربان بہ ما شپ تہار و صورتاں آئی بستگ ء معلوم نہ بوت کہ کیا، لیکن چہ قد و ترکیب و ہیکل ء شباہت زیادے گوں الماس پرنگی ء خواجہ طاووس چکا گوں ہستتی۔ الماس خان ء تا آئی کہ پجارت نام آئی کہ لوٹے ببری پرستی ندا۔ ہبری چہ دپا الماس خان ء کہ لوٹے ڈنا بہ آئی کشتی۔ دگہ من نزانت۔ پادشاہ بہ گلیز دراتک و گوشتی، بروئے اے مادر بہ خطایا گوں خواجہ طاووس و خواجہ کاووس ء بگرے بیارے تا سزای ہر سئینانی من بداں۔ جمعے چہ غلامان گلیزیں غضبناکیں بہ طرف تماشاخانہ تتکاں۔ غافل واجہ رتکاں بہ امیر ارسلان و خواجہ طاووس و خواجہ کاووس گپتاں۔ ہر سئیں واجہ دست بستہ و زنجیر بہ گردن ء بہ داخل بارگاہ آورتاں۔ ہر سئیں در برابر تخت پادشاہ زمین ء چکت و امیر ارسلان ء دعا و ثنا بجای آورت و عرضی کت۔ عرضی کت گوش قربان بوماں۔ پدا چہ خلافی چما سر جتا کہ مستوجب مثلاً غضب ء تئی ببیں۔ پادشاہ گوشت، بس کن حرام زادہ، مادر بہ خطا۔ خبر گومن گوشے، درشتی گومن کنے، مگہ تو بہ الماس خان التزام نداتگہ کہ شپ چہ لوگا ڈنا میائے؟ امیر ارسلان عرض کو، پرچیا؟ قربان بوماں، التزام من داتہ۔ پادشاہ گوشت، پہ دوشی 6 ساعت چہ شپا گوستگا گوں لباس شبروی در میان عمارت من تو چے کتگ؟ الماس خان کئے کشت؟ بہ تنہائی وتا بہ 400 نفر جت، حرامزادہ راست بگا۔ آ 13 نفر کہ بیتن بہ جلال خدا ترا بہ زجری بکشوں کہ مرگاں بال تو بگریواں۔ حرامزادہ، عجب آتش پارہ تو ہستے۔ اے دل و جرأت، زہرہ جرأت تو چہ کجا آورتہ؟ یقینم بیت کہ زامات منی ہم تو کشتہ۔ امیر ارسلان عرض کو، قربان بوماں، شما چہ کجا زانی کہ دوشی بندہ من رختا چہ رختا من بیتگوں، زانے وپتہ بیتگوں۔ چہ کجا تو زانے سیاہ من پوشتہ، 400 شپگرد تنہائی من کشتہ؟ شما اودا بیتگے من پجارتہ یا کہ کسی ء برز شما رسینتہ کہ اے دست برد کار الیاس بیتہ کہ منا پجہ یارتہ و بہ شما ثابت کتہ، مگہ غیر چہ من بخت برگشتہ در اے شہر کسی دگہ نیستیں کہ ہر فتنہ پا بی چست بیتیں، پاد منی درمیان ہستیں۔ پادشاہ گوشت، شپگرداں منی، من گوشگیں کہ قد و ترکیب آ سیاہ پوش مثل تو بیتہ۔ الماس خان ہم تو، الماس خان کہ ترا پجارتہ کہ آئی تو کشتہ۔ امیر ارسلان لبخندے جت و عرضی کو، قربان بما، شما پادشاہی، پادشاہان نباید بہ عرض، بہ ہبر یا سر و بے پای التفات بکنن۔ بہ ہر لاطائلے یعنی گوش بدن۔ آخر شما فکر نکنی کہ یک پسرے، یک پسر ناقابلے، بے قابلیت، یک قہوچیے چطور اے تمام شجاعتی ہستیں کہ تنہائی 300 نفر بکشی، در حالی کہ دو شپ پیش آئی بہ تہمت دزدی شما گپتہ بیتہ۔ مگہ ما سہراب چک رستم، رستم زالم کہ آ تمام شکنجہ، آزار الماس خان ء نہ ترستوں، ہنی ہم چہ خستگی ءَ زنجیر چہ منی گردن ءَ نہ رپتہ۔ گد شبروی گورا بکنوں، بہ کوچہاں بروں۔ اے تئی جیگہ، یعنی جیگہ تئی دشمنوں۔ من چہ اے ماجرا اطلاعی ہچ ندارم۔ دوشی اندا صبح من وپتہ بیتگوں۔ من چہ کار بہ لباس شبروی؟ قربان تئی باں۔ ہنی ہم کہ پادشاہ در حق بندہ بدگمان بیتہ، گیشتر مردم پرنگ دشمن من بیتگاں۔ بہتر استیں بندہ ءَ بہ ہر تقصیرے کہ بہ گردن ءَ شما ایر کتہ، بہ ہر طریقے کہ لوٹے بکشے۔ شاید مملکت تئی آرام بہ بی۔ ہنو کہ من فتنہ یک شہرے بیتگوں، منا بکشے۔ بکشے تو بلے پت و ناکوگاں در آخر عمر آسودہ باں۔ ہر روچ بہ خاطر من خفت و واری بکشاں۔ پادشاہ گوشت، حرام، اے حرام زادہ، پدا ہم وتارا تو بہ موش مردگی جتگے۔ تا انتقام خون الماس خان چہ تو مگروں آرام ننندوں۔ امیر ارسلان گو، اختیار گو شمائیں۔ ما در اے شہر گریبیں، در اے ملک ہم فقیر۔ بہ کمند تو گرفتار، بہ دام تو اسیر۔ شی ما در اے شہرا گریبیں، در اے ملک فقیر۔ بہ کمند تو گرفتاریں، تئی بنداں ما گرفتاریں، بہ دام تو اسیر، تئی دامانی ما گرفتاریں، دام توکا کپتگیں۔ شی منا بکش، منا بکش، لیکن دز مملکتا وتیگا در بگیج۔ پادشاہ گوشت، غیر چہ تو کسے در شہر من دز نہ انت۔ دگہ کمر وزیر ءَ تاب نیاورت، چہ جاگہ پاد ءَ عرضی کو، قربان بہ شمارا یقین حاصل بیت کہ الیاس الماس خانی کشتہ؟ پادشاہ گوشت، بلے شکے در اے نیستیں کہ کار کار ہمے بچکیں۔ کمر وزیر ءَ عرض کو، چہ ہبر ءَ چار شبگرد بے سر و پا الحق پادشاہ شما کہ اے روچاں سک ترقی کتہ کہ نہ ہبر وزیر ءَ اشکنے، نہ امیراں داخل آدم حساب کنے۔ ہر کسے ہر ہبرے کنتیں زیت باور کنے۔ آ ہم ہبراں چیں جفتکے کہ بے سر و پائے۔ دگہ نوکری ما در اے لوگا دگہ ثمرے نیست۔ پادشاہ گوشت، وزیر، یعنی تو لوٹے بگوشے، پدا ہم اے بچک بے تقصیر ہستیں؟ کمر وزیر عرض کو، چے عرض کنوں؟ من کہ آئی بے تقصیر نزانتا، شما باد وت آئیا وت باد آدم شناس ببے۔ پادشاہ گوشت، وزیر، چماں اے بچک ناپاکاں۔ زانوں کشگ الماس خان بغیر چہ اے بچک مادر بخدا کار ہچ کس نہ۔ کمر وزیر عرض کو، اگر یقینی زانے، پرچے زندگ زندہ تو شی داشتہ؟ بکشی، آیا بکش۔ زندہ مانگ چوشیں مردمی ءَ بہ شمئے واسا منفعتے نداری، بکشی۔ پادشاہ گوشت، نزانوں آیا بکشوں، بہ اے کہ کسی آئی ندیتہ، ثابت ہم نبیتہ۔ ما گمان کنیں، ہنچو حدس جنیں، شک کنیں، تا اقرار مکن، کشگ شی جائز نہ انت۔ و آئیا بے گناہ بکشوں، شاید دز مبی، حیف ہستیں، چہ جوانی بہ ناحق ما نابود بکنوں۔ کمر وزیر کندت، سرے تکان دات، پادشاہ حیران بیت و گوشتی، بچی واسا کندے؟ کمر وزیر عرض کو، بہ اے من کندوں کہ شما گوشے ہمے مرچی تقصیر بہ گردن اے جوان ثابت کنے کہ آئی ہم اقرار بکنتے۔ شما ہمے مرچی آئی بکشی۔ پادشاہ گوشت، پس چے باید بکنے؟ کمر وزیر عرض کو، قربان بہ، اگر لوٹے اے پسر اقرار بکن، آئی بہ دست من بدے۔ آئی بہ وتی لوگا بروں، شکنجہ و آزاری کنوں۔ اگر با آزار و اذیت اقراری نکو، باوری نکو، اقراری نکت، گڑا پہ لٹ کتک گاہے بہ زبان رشکند و کندگ، گاہے بہ ترسینگ، گاہے بہ تکسیری، بلکہ پہ لٹ و کتک بگروں۔ 10 روچ چہ تو اقراری گروں۔ پادشاہ گوشت، وزیر راست گوشے، لیکن من 10 روچ قاتل الماس خانا چہ تو لوٹوں، یا اے پسر ببی یا مبی، ہر کس ببی، حتماً 10 روچ آئیا باید در بگیجے۔ کمر وزیر عرض کو، قربان ببم، بندہ نوکروں، ہر پیما تو گوشے من خدمت، بگوشے من خدمت کنوں، منت داروں۔ اے پسرا گوں زنجیرا بہ من بدے و اے دوئیں نفر پیرمرداں ہم رہا کنی، برواں سر کاراں وتیگاں و من اے جوانا بہ لوگا وتی بروں۔ التزام دئوں، لکھوں دئوں، 10 روچ دگہ یا چہ اے پسر اقرار، یعنی ہمشیا من گروں، بگروں، یا اقرار بکنتیں کہ ہمشی دوزیں، یا نہ قاتل الماس خانا پہ تو در بگیجوں۔ پادشاہ گو، آپرین بہ تو، ترا شاباشیں بہ تو۔ ما لیکن بہ نظر کائگیں کہ اے شخص، ایشی بہ نظر منی آئے کہ اے شخص دزد ملکہ ہم ببیتیں۔ دور باغ فرخ لقا ہم کشیکچی بلی۔ کمر وزیر عرض کت، خاطر جم ببے۔ دست خواجہ کاووس، خواجہ طاووس ہم پچ کتاں، آن مرخص کتاں۔ کمر وزیر سر زنجیراں امیر ارسلان ساد سر کول گپگا امیر ارسلان گپت، چہ بارگاہ ڈنا رفت، روانہ وتی باغ بیت۔ ہمے کہ داخل باغ بیتاں، گوشتی غلامانی گوا در باغ ببندے، در باغ بست، پس چہ آئی دست امیر ارسلان پچ کتاں، وت بہ قدماں امیر ارسلان کپت و آئی ہم بہ قصرا برت و نندینتی۔ وتی ہم ساعتے نشت، چند جام شرابی نوشت و بہ امیر ارسلانی گوشت، جوان، اے باغ و اے عمارت، اے جنینان و اے دستگاہ بہ تو تعلق ہستیں کہ لوگ ہم تئی ایں۔ من ہم باید شپ روچ گردش بکنوں، فرصتوں ہم نیست کہ ہمیشہ تئی کرا بنندوں۔ البتہ روچے یک بار یا دو بار تئی گورا کاؤں سرے جنوں، وتارا پہ تو رسوناں۔ انشاءاللہ تا 7، 8 روچ دگہ دست ملکہ ہم بہ دست تو کلوں۔ خاطرا وتیگا چہ ہر جاتا جم بکن کہ دگہ دست ہچ کس، ہچ کس بہ تو نرسیتیں۔ من ہنی ہم رؤں، ہر وقت فرصتوں بیت، بہ خدمت تو من کاؤں۔ اگر کارے بیتے بہ اے غلامان بگوش۔ امیر ارسلان تشکر کت و کمر وزیر چہ جاگہ پاد ات، بہ غلامان بازیں سپارشے بازیں کتی و گوشتی، ہر کسے چہ شما جست کو کہ کمر وزیر ءَ گوں الیاس کجا برتہ، گوں آئی ءَ چے من کنگیں، بوشے آئی حبسی کتہ، زندانی کتہ و زنجیراں گوں بستگی، لیکن تا بحال اقراری نہ کتہ۔ مبادا شما دپا چہ یکیگا ہبر در بیا کہ آئی من لوگا، لوگا منیگا باد پناہ بدے۔ غلاماں عرض کو بہ چماں۔ کمر وزیراں چہ باغا ڈنا رفت۔ بہ سر چار سوک جای الماس خان رفت، بر سر تخت نشت۔ شپ گردانی لوٹے سپارش بازیں بہ تمامانی کت و 1000 غلام، 1000 غلام مزنیں واجہ اندازہ قدرت اندازیں بہ دور باغ، 1000 دانہ غلام کشیگ بہ دور باغ ملکہ دیم the. وت ہم گوں 100 شپگردا مسلح ماں کوچہ و بازار بہ گردشا درات۔ داں ہنگام غروب آفتاب پت شاہ بہ خاطر پریشان چہ بارگاہ پاد اتک و بہ عمارتا رفت و خواجہ یاقوت ہم حکایت گرگ بیگ، حکایت گرگ بیگ امیر ارسلان نامدار و گزارشان روچ بہ ملکہ واسطہ تعریف کو۔ آہ چہ جان ملکہ درات، گوں وتی گوشت، مگہ یک رندے دگہ امیر ارسلان من وابا بگندوں۔ دیتے کہ شعر واجہ، دیدی که فراق شد، دیدی که فراق شد فراقم، سیلی خور باد شد چراغم۔ دیتے کہ تنہا بیتوں، دیدی کہ فراق شد فراغم، دیتے کہ تنہا بیتوں تنہا، سیلی خور باد شد چراغم۔ سیلی یعنی شہمات وارت، گواتا جت منی چراغم، منی چراغم خاموش بیت، یعنی منی چراغ۔ دگہ یعنی امیر ارسلان اوشی من پہ وابا بگندوں۔ دگہ گندگ امیر ارسلان زانو ہچ پیما نہ بیتیں کہ امیر ارسلان پدا من بگندوں۔ خلاصہ واجہ خاصہ کہ بہ دست کمر وزیر حرامزادہ گرفتار بیت۔ گوشی سک غمگین بیت، بہ بہانہ امیر ہوشنگ باز گریتی و گریوگ کو، لیکن چہ آ طرفا آ نیمگا واجہ چہ آ نیمگا امیر ارسلان نامدار در باغ کمر وزیر در عمارت در کمال و تردماغی نشتگا۔ با تازہ شوقی سرا واجہ دماغ تری شری سرا وشی نشتہ بیتگا، شرابی نوشت۔ غلام ہاں، غلامان آئی خدمتا تاں پایا خدمت کو۔ گاہی گوشی کتابی وانت، گاہی ہبری کو گوں غلاماں، گاہی داں شپ بسر دست درات و ملازمان چراگاں قصر تمام روشن کتاں۔ کمکے ساز جا پہ آئیا پہ امیر ارسلان، پس چہ آئیا سپرہ پچ کو۔ امیر ارسلان و فراغ بال واجہ شامی وارت، قہوہی نوشت، چلیمی گوشی کشت، تا آئی کہ 4 ساعت چہ شپا گوست۔ رپت واجہ برزا تختا تلاہیں سرا بستر سرا، تلاہیں تخت سرا بستر حریریں پہ آئیا پچ کو۔ امیر ارسلان بہ استراحت وپت۔ وپت واجہ کمر وزیر، کمر وزیر گوں شپگرداں داں صبح گردش کت تا اے کہ عروس خلوت نشین صبح چہ حجلہ اپکا، پردہ اپکا چہ وشی سری ڈنا کشت، دنیای چہ وتی نورا روشن کت، منور کت۔ صاحب کتاب پدا دا شعر گوشی، گوشی: صبح دم کافتاب نورانی، برگرفت این حجاب ظلمانی، گلوی آهرمن ز هم بدرید، قوت بازوی سلیمانی۔ صبح سرا گوشی کہ آفتاب روچا نورانییں، پر نوریں کہ تمام دنیای گپت، چہ وتی حجابا چہ سری ڈنا کشت، دنیای روشن کت۔ و ہمے پیما گوشی چہ وتی منا جیگی درت و سری ڈنا کشت و قوت بازوی سلیمانی، پہ قوت بازوی سلیمانی گوشی دنیای وتی چیا شعر واجہاں چمے وڑا لکھتا۔ شدت در آیگا روچے جان تاو امیر ارسلان نامدار چہ وابا راحت پاد اتکو۔ بہ حمام رپت و ڈنا ات، گدی حریریں شوکیں گورا کت و بہ عمارتا رپت، در بالای، در برزا صندلی قرار گپت، نشت۔ چہ تالار سر و کلہ کمر وزیر ظاہر بیت۔ امیر ارسلان پاد ات، دست کمر وزیر گپت و کری نندینت و یکا دگرا نشتن۔ کمر وزیر بہ امیر ارسلان گوشت: شہریار، یعنی دوشی بہ شما چطور گوست ادا؟ اشیاں تعریف کو، الحمدللہ کہ چہ شمئے محبتاں باز خوش گوست۔ کسے کہ وش، یعنی چہ تئی محبتاں الحمدللہ وش گوست پہ من۔ کسے کہ چو تو پدرے مہربانے داشتہ ببی، البتہ با آئیا خوش گوزی۔ کمر وزیر ءَ گوا حمد خدا، حمد خدای گوشی، حمد خدای را کہ دل تو با من صاف شده، کہ با من مہربان بیتگے۔ حمد کنو خدایا کہ تئی دلی گوں من صاف بیتہ، کہ گوں من تو مہربان بیتگے۔ خاطر جم ببے کہ انشاءاللہ دو سئے روچ دگہ بہ وصل ملکہ آپاک من تر رسینوں۔ نی کمر وزیر بہ امیر ارسلان گوشی، خاطر جم ببے۔ یعنی دو سے روچ دگہ، یعنی ملکہ آپاکا گوں من ترا رسینوں نا۔ اندازہ ہبری کت کہ ہبری کت، گوں امیر ارسلان پاد ڈنا رفت، بہ طرف بارگاہ روان بیت۔ القصہ امیر ارسلان سئے روچ در باغ قمر وزیر بسری برت۔ شپ چارم، شپ چارم، واجہ چارمی شپا با عادت، با عادت ہر روچ گوشی واجہ شپ چارم، با عادت ہر شپ شامی وارت و غلامان وزیر ہم بہ وتی لوگاں وتیگاں رپتاں، لیکن امیر ارسلان بہ خیال ملکہ آپاک کپت۔ ہر چی لوٹتی بوپسی، نتونتی بوپسی۔ عشق ملکہ آپاک آئی کلہ جت، واجہ سرا کپت عشق۔ چہ جاگہ پاد ات، شیشگ شراب زرتی، چہ پلیاں ہمے عمارت، ہمے لوگ بنگلہ واجہ، لوگ واجہ پہ چیرا رپت۔ شپ چاردہمہ ماہ بیتگا، روشنی بازیں مانند روچ در باغ روشن ات و بوئے گل و ریحان، گلاب ہر نیمگا و جو آپانی ہر طرفا جاری تاں۔ کرا یا جوئے آپ نشت و جام شرابی دستا پری کت و سری کشت، یک جامی نوشتی وارتی، کلاہی چہ سرا چست کو، ہمے کہ مست بیت، پریادی جت، پریادی کو، اے نازنین، تئی قربان ببوں، اے نازنین، تئی قربان باتوں۔ میان باغ حرام است بی تو گردیدن۔ گوشی، اے نازنین، تئی قربان ببوں۔ وستا اے باگئیگا حرامیں بے تو ترگ، کہ کنٹگ، کہ خار با تو مرا بہ کہ بی تو گل چیدن، کہ کنٹگ منا بلگی بغیر تو، بے تو منا، یعنی بے تو گل چنگ، گل جم کنگ۔ اگر جام برم دست بی تو در مجلس، اگر جام ہم منی دستا بی بے تو در مجلس بیگ ہم حرامی گوشی۔ حرام صرف بود بود بی تو باده نوشیدن، یعنی حرام ہستیں بے تو کہ وقت بگوزی بے تو و مئے نوشگ ہم بے تو گوشی حرامیں۔ خم تو زلف تو ہر لاله خلقه بر خلقه، به سنگ خار در آموخت عشق و ورزیدن، به جای خشک بماند سروهای چمن، چو قامت تو بیند در خرامیدن۔ نی ہمے عشق دربارہ واجہ شعر وانگیں در عشق پرخ لقا، عشق وتی معشوق شعراں وانگیں واجہ۔ گوشی خم در زلف تو ہر لاله خلقه به خلقه، ہر زلف تو گوشی دانه به دانه، خلقه به حلقه، لاله گل۔ به سنگ خار در آموخت عشق ورزیدن، گوشی یعنی صبر دگہ منا بس ہے، منی کلا انچو گوشگاں واجہ شعرے۔ ہمے وڑا واجہ امیر ارسلان ءَ گوشی، در باغا بہ گریوگ و غزل خوانی ءَ مشغول بیت۔ گریتی، اینگو غزلی وانت، اینگو شعری وانت۔ چند کلمہ چہ قمر وزیر ءَ بشکن کہ کمکے ماں کوچیاں گردش کرت، گشت، گشتی جامع کوچیاں توکا و گوں وتی گوشت، بروں ما باغا بگندوں امیر ارسلان بہ چہ کارے مشغول ایں۔ بہ شبگردانی گوشت، شما 2 ساعت در گردش ءَ ببے تا من بہ لوگا بروں، کارے داروں انجامی داؤں، پدا کاؤں۔ سر اسپی وتی ترینت، بہ در باگ رپت، پیادہ بیت، ات داخل باگ بیت۔ درستیں جاگہ رپت تا پائے کس رسے، نالہ امیر ارسلان ءَ اشکتاں، مچ چیر درختاں کہ رسے، اثر آواز رپت، اثر آواز گپت۔ دیتی امیر ارسلان کرا جدول نشتہ، زلف و سرمیدی پریشان پچ کتاں، کلاہی دیر کتہ، جام شراب ماں دستہ انتی۔ چو ابر بہار ماں گریوگیں و گوشگیں، شعر وانگیں، غزل وانگیں۔ گوشی ملکہ بے وفا، تئی بلا پہ منی جانا، اگر بہ باگ روم لالہ داگ دل تو شدم۔ نی شعر وانگیں، غزل وانگیں واجہ۔ واجہ اشی ءَ شما گوش دارے، اے واجہ من کلا 46، 47می بہریں۔ او سلامت باتے۔ فعلاً اللہ مہرے، اللہ مہارے نا، اللہ میارے واجہ، ببخشے نا، اللہ مہرے، اللہ حافظ۔